الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ویڑھا تہاݙا آباد، میݙا لاجپال ہو۔ ایجھاں وسیں جو غم دا نہ ہرگز خیال ہو۔ دل توں ایہا دعا ہے ہر دم میݙا کریم، اللہ کرے جو اے تہاݙیاں خوشیاں دا سال ہو۔ یا رب سیݨ دے گلشن وچ ہݨ آون راج بہاراں دے، درد بھرے دل خوش تھی پوون ازل دے پردہ داراں دے۔ مالک عظیم، عمل عبادت قبول فرما، ساݙا پڑھیا قبول فرما، سئیں دا پڑھایا قبول فرما۔ مرحومین دے اللہ درجات بلند فرما، باقر شاہ دے مالک درجات بلند فرما، سارے وارث پاک دا ہݨے ظہور فرما۔ بآواز بلند صلوات پڑھو سارے صاحبان۔ مختصر جئی حاضری، سائیں کول ٹائم منگ کے پڑھدا پیاں۔ مالک اجر عظیم عطا فرماوے، بہت اچھے لوگ ہن، پاک سائیں کہیں دا محتاج نہ فرماوے۔ اجازت ہے تھوڑا جیہاں پڑھ گھناں۔ تساں سوچیندے پئے ہوسو میں منبر پاک چھوڑ ݙیساں۔ عزت شان مبارک ہووی۔ بسم اللہ۔ عزت شان مبارک ہووی، پاک امان مبارک ہووی، پاک امان مبارک ہووی، پردے والا ساݙی طرفوں کل شعبان مبارک ہووی۔ ہتھ ہتھ اچے حیدری۔ بسم اللہ۔ میں پہلی خوشی پڑھنی ہے بھائی۔ اے لا الہ دے خورشید دی۔ دیکھو، میں انتظار ہی نہیں کری تو۔ لا الہ دے خورشید دی روشنی عالیہ سیݨ ہے۔ ہتھ اچے حیدری۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، بآواز بلند صلوات۔ ہک ذاکر دا ٻیا اضافہ تھی ڳئے۔ میرے بہت پیارے بھائی جان مظہر عباس مظہر صاحب، چچو غلام عباس فریدکا صاحب، بھائی لطیف رضا، آکاش بخاری صاحب، بابا اقبال سئیں، سارے موجود ہن۔ میں مزید شارٹ کرینداں، لکھا میرے آلے پاسے، لا الہ، توجہ میرے آلے پاسے ہویا، دے خورشید دی روشنی عالیہ سیݨ ہے، لا الہ دے خورشید دی، دید میرا ہوئے بابا، روشنی عالیہ سیݨ ہے، لا الہ دے خورشید دی روشنی عالیہ سیݨ ہے، ماہ شعبان دی ہر خوشی دی خوشی عالیہ سیݨ ہے۔ جیکوں سمجھ آئی ٻولے حیدری۔ اللہ اکبر، ماہ شعبان۔ زندہ باد بھائی فضل، بسم اللہ، زندہ باد رہو۔ جتنے ٻیٹھے ہو، مخلص ٻیٹھے ہو، بندے کم ہوون، کم ظرف نہ ہوون۔ اور میرے مولا کول پچھیا ڳیا، مولا تہاݙے ذکر اچ کتنا ٻولوں؟ سرکار فرمیندن، اتنا ٻولو، ݙیکھݨ والاں کوں پتہ لڳ ونڄے جو ہر بندہ نمک حرام نہیں ہوندا۔ بسم اللہ، بسم اللہ۔ بلا تشبیہ شعر پڑھنا چاہنداں، انہاں دے سامݨے تشریح دی لوڑ بابا نہیں ہوندی، جنہاں دے ٻچیاں دی روح دی غذا دا نام یا علی ہووے، جیڑھے حاضر ناظر دا عقیدہ رکھ کے ٻیٹھے ہو، ہتھ بݨے بابا جی دعا ضرور کرنی ہے۔ دھیاں سارے زمانے دیاں، جیں توں سکھسن حیا دا ہنر۔ حاضر بندہ ٻولے، حاضر بندہ ٻولے۔ بسم اللہ، بسم اللہ، مولا سلامت رکھے۔ بسم اللہ۔ بخیل بندے نال میری ڳل نہیں۔ میرے مولا کول پچھیا ڳئے، چھیویں امام کول، مولا بخیل کیکوں آہدن؟ سرکار فرمیندن، وݙا بخیل او ہے جیندے سامݨے ساݙی شان بیان کیتی ونڄے تے اوکوں پچے نہ، او ٻولے نہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دھیاں سارے زمانے دیاں، جیں توں سکھسن حیا دا ہنر، دان کیتی علی کوں جلی، ایسی دھی عالیہ۔ جیندا دل ٻولے، اچا ٻولے، حیدری۔ سائیں دعا کریندے ٻیٹھے ہو، ہک قطرے وی پڑھدا پیا۔ مولا سلامت رکھے، امام زمانہ۔ باقی ڳالھ نہیں کرݨی۔ بسم اللہ۔ صلی اللہ۔ یکم شعبان کوں ورݨ کون ہے؟ یہ کیݙی عزت دی مالک ہے۔ پوری توجہ۔ آ ڳئی پہلی شعبان کوں، بݨ کے بھائیوال شبیر دی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شالا ہتھ کہیں کتے دا محتاج نہ ہووے، جیندا ہتھ بی بی کوں سلام کرے تے ٻولے، حیدر، حیدر۔ بابا بلند اچا نعرہ حیدری۔ بابا جی لفظ سݨنے۔ آ ڳئی پہلی شعبان کوں، بݨ کے بھائیوال شبیر دی، حرمت مجتبیٰ دے چمن دی کلی عالیہ سیݨ ہے۔ جیویں جڳ تے حیدری۔ مولا سلامت رکھے۔ یکم گزری، تھکیندا تاں نہیں پیا جناب کوں، بور تاں نہیں کریندا پیا۔ بھائی جان، یکم گزری، ݙو گزری، ترے گزری، 4 شعبان ہے، پھر سعادت ہویا کیا ہے؟ 4 شعبان دی فجر کوں، جئیں وفاواں دا سجھ ݙیوݨے۔ شالا ہتھ شیعہ دا ہووے، شالا ہتھ شیعہ دا ہووے جیڑھا اٹھے۔ ٻولو حیدری۔ کیا بات ہے، زندہ باد۔ 4 شعبان دی فجر کوں، جئیں وفاواں دا سجھ ݙیوݨے، مولا عباس علمدار دی بندگی عالیہ سیݨ ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بلا تشبیہ سید نے شعر لکھ کے ݙتے، آکھو تاں پڑھ چھوڑاں۔ جیڑھے سر ہلیندے ٻیٹھے ہو، زبان بھاری ہے یا سر بھارا ہوندے؟ توجہ ہے میرے آلے پاسے، ادھ نہ سݨدے ہن، سمجھیسن کیوں نہ، ماں دی پت ہے، ݙیسن کیوں نہ، خالص خون ہے، ذکر حسین ہے، گنگے نہیں الویسن کیوں نہ۔ کیا بات ہے۔ سید زادے نے جیڑھا شعر لکھے، بلا تشبیہ پڑھنا چاہنا، دعا فرمائے۔ خطبہ ایسا ݙتا شام وچ، لوگ آکھݨ تے مجبور تھئے۔ کیا سچ پچھو تاں ایویں لڳ رہی ہے، اڄ علی عالیہ۔ سلام۔ اچا ٻولو حیدری۔ آخری قصیدہ بھائی، مکا چھوڑے، خیرات مل ڳئی ہے۔ اچھا، ول پڑھاں۔ بسم اللہ۔ پہلے پیر کوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک واری ول سݨاؤ سائیں۔ اچھا سائیں، حاضر نوکر، ساراں دا ارادہ ول پڑھاں۔ جیڑھے ݙیدھے کائنی میں ٻیٹھے، تہاݙا ارادہ کوئی نہیں۔ بسم اللہ، بڑی مہربانی، مولا سلامت رکھے۔ ایندے کول گھن گھنݨے چاہیدے ہن، بڑے قیمتی کھڑے۔ توجہ ہے میرے آلے پاسے، اور سیداں دی نعلین دا صدقہ ہے۔ امام زمانہ سلامت رکھے، عرشاں دے سادات دی خدمت دا اور ادب دا صلہ ہے۔ اے سیداں کوں اپݨے جیہاں سمجھے، اوندا ہی ککھ نہیں رہیا۔ توجہ میرے آلے پاسے، ول پڑھداں، پوری توجہ۔ خطبہ ایسا ݙتا شام وچ، لوگ آکھݨ تے مجبور تھئے۔ سچ پچھو تاں ایویں لڳ رہی ہے، اڄ علی عالیہ سیݨ۔ سلام ہے سید۔ اے نعرہ ایویں مریندے جیویں تساں مارے۔ سید دی محنت تے رکھو۔ جیویں۔ چاچا جی دعا کریندے ٻیٹھے ہو، ڈھیر ساری دعا کرائے، میں آخری قصیدہ پڑھ کے تے ویندا پیاں۔ سائیں دعا ہے میرے آلے پاسے۔ توجہ ہے بابا زید سائیں۔ جنہاں جنہاں علی کوں، سر ہلاؤ سر، بابا جی دعا کرݨی ہے۔ جنہاں جنہاں علی کوں چھوڑیے، جنہاں جنہاں علی کوں چھوڑیے، جنہاں جنہاں علی کوں چھوڑیے، انہاں اپݨا ٻیڑا ٻوڑیے۔ جنہاں، جیو مظفر آباد، جیو میرا وطن، جیو میری مٹی، حیدری، بولو علی حق، علی۔ بندے نہیں عقیدے ٻولیندے، دل ٻولے، اچے ہتھ، حیدری۔ ملنگ آہدے میں نوکر علی دا، توں دشمن علی دا، سچی ڳالھ میکوں ݙسیندیں یا کوئی نہ؟ چا بھن اپݨی ضد کوں تے کھا کھیر چاول۔ حکم توں ملنگ دا منیندیں یا کوئی نہ؟ اے نیت دا کھوٹا، ݙٹھائی میݙا سوٹا، مکا سارا لوٹا، مکیندیں یا کوئی نہ؟ پکڑ کے کھکھاڑی مریساں کہاڑی، توں نعرہ علی دا مریندیں یا کوئی نہ؟ جنہاں جنہاں مرضی ہے بھائی، مرضی ہے، ہتھ وچ راون ݙوہے علی راضی ہوون، ٻولو حیدری۔ جنہاں جنہاں علی کوں چھوڑیے، جنہاں جنہاں علی کوں چھوڑیے، انہاں اپݨا، ݙکھائے میرے آلے پاسے، میں ویندا پیاں۔ انہاں اپݨا ٻیڑا، موالی علی دا صدا نام چیسی، موالی علی دا سید دعا کرائے، صدا نام چیسی، ایہو نہ پریشانی، فوراً ٹلیسی، اوکوں نعرے والا مریسی، یا باقر جیڑھا شخص اچا نہ نعرہ مریسی، جنہاں جنہاں۔ امام زمانہ سلام نال آئے ودن۔ توجہ ہے میرے آلے پاسے۔ سیدزادہ، اڄ توں 3، 4 سال پہلے تساں ہک رباعی میکوں لکھ ݙتی ہئی ممبر تے، چاچا رحیم بھائی دے گھر اتھاں، امام بھائی دے گھر، اگر آکھو تاں او رباعی سݨا چھوڑاں۔ مظفر آباد آلے کائنا ہو تے ہک پاسے سید دی رباعی، ہک پاسے سیدزادے نے لکھے دشمن علی دے خلاف سعادت، غلاظت دی ہر ہک بھانویں علی نہ چھوڑے۔ سر نہیں ہلاوݨا، سر نہیں ہلاوݨا، ہو سڳدا ہے تے چھوڑے وا۔ غلاظت دی ہر ہک بھانویں علی نہ چھوڑے، خباثت دا کوئی خانہ خالی نہ چھوڑے۔ جے ٻاہر نکلسیں تے لتڑیج مرسیں، توں نالی دا کیڑا ہیں، نالی نہ چھوڑے۔ جنہاں جنہاں مرضی ہے، مرضی ہے، جیڑھے پچھے رہ ڳئے ہو، ہتھ اچے، حیدری۔ ہک ادھ نہیں پڑھدا پیا۔ آخری رباعی تے ڳیاں۔ چاچا سئیں ڈھیر ساری دعا کر چھڑائے۔ مالک سلامت رکھے۔ جنہاں جنہاں علی کوں چھوڑیے، جنہاں جنہاں علی کوں چھوڑیے، انہاں اپݨا ٻیڑا ٻوڑیے۔ جنہاں جنہاں، جیڑھا بندہ سر ہلیسی سید قربان لڳسی۔ کائنات ہک پاسے، رباعی ہک پاسے۔ عدو کے واسطے، عدو کے واسطے پیدا زوال کرتے ہیں، ملنگ علی کے ہمیشہ کمال کرتے ہیں۔ سیدزادہ کبھی علی علی کہنے سے رک نہیں سکتے، حلال زادے ہیں، لنگر حلال کرتے ہیں۔ جنہاں جنہاں، ہتھ اچے، علی لال قلندر۔ پاک سلام۔